اسلام آباد میں بلوچ خواتین پر تشدد، گرفتاریوں اور پچھلے سال 25 دسمبر کو گوادر دھرنے کے شرکا پر تشدد کے خلاف آج گوادر میں حق دو تحریک بلوچستان کی جانب سے یوم مزاحمت منایا جا رہا ہے۔ شام کو مولانا ہدایت الرحمان کے سربراہی میں موٹر سائیکل ریلی نکالی گئی۔ گوادر ریلی میں شرکت کے لیے حق دو تحریک کیچ کے موٹر سائیکل ریلی نوید نصیر کی قیادت میں ڈی بلوچ کراس سے گوادر ہو گئی۔ گوادر جانے سے قبل نوید نصیر نے گدروشیا پوائنٹ کو بتایا۔ کم و روچا سے پیسر 21 دسمبر ہمے سالا مئے مات و گوہارانی سرا لاٹھی چارج کنگ بو، آیانی سرا تشدد بو، آیانی چادر و چاردیواری پامالی کنگ بو، مئے مات و گوہار زندانانی توکا بند کنگ بوتاں، مئے برات بھی بند کنگ بوتاں۔ و ہمے درگتا بھی گوستگیں سالا ما ہمے ماہ دسمبر ماہا 26 دسمبر ءَ گوادر ءِ سرزمین ءِ سرا پرامن احتجاج بوگا، حق دو تحریک بلوچستان ءِ و مئے مات و گوہارانی سرا لاٹھی چارج کنگ بو، تربت ءَ بھی مئے مات و گوہارانی سرا لاٹھی چارج کنگ بو، اورماڑہ کل مکران ءَ مئے برات و مات و گوہارانی سرا لاٹھی چارج کنگ بو، آیانی چادر و چاردیواری پامالی کنگ بو۔ تو ہمے واسطہ من مرچی تربت ءَ چی حق دو تحریک کیچ ءِ قیادت ءَ چی تربت ءَ تاں کہ گوادر ءَ یک پرامن موٹر سائیکل ریلی کنگایاں۔ اودا پدا مئے حق دو تحریک ءِ قائد واجہ مولانا ہدایت الرحمان صاحب بلائیں عظیم الشان موٹر سائیکل ریلی کنگا، ما ہما ریلی ءَ گوں ہوار۔